شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ استمانن تہ یم تہ استمانن شاہ ولی اللہ محدث نہیں مگر یاد تھے جو چاہے امام تیمیہ صوب استن رحمت اللہ علیہ شاہ ولی اللہ محدث دہلوی استن رحمت اللہ علیہ امام شافعی استن امام مالک امام احمد ابن حنبل قاتل امام امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کل قول یوخذ او یرد اس ہکو پرت کسن کلام رٹت تہ ات اندر چھ اختیار صرف نہ کائنات کس امام صلی اللہ علیہ پتہ لوکھ امام تیمیہ رحمت اللہ علیہ اس تہ امام تیمیہ حجت اس تہ شاہ ولی اللہ دہلوی رحمت اللہ علیہ حجت محدثو کر تیل واریا حدیث تم تہ جمع یم کیا اس ضعیف اس یمن کمزور اس تمو کیا کر جمع سیرت اندر جمع واریا مگر رٹو سوری کن تیل کیا تراوان اس یتن مرفوع روایت موقوف روایت ست تکرن موقوف روایت مرفوع روایت سے تکرن اس کیس موقوف روایت تراون تو مرفوع رٹن یہ حدیث یہ چھنا یہ صحابن متعلق دلیل کیا مضبوط دلائل کا اس مرفوع اس اس مرفوع رٹن موقوف تراون منچن سیرت اس کتھ یا باقی نس کتھ امامان دینن تے محدثن نس کتھ یہ اس ونن حدیث اس متعلق اتھی پٹھ چھ ونن تیل شام ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ سندس پہ فوصلہ سے کرک تیل ونائی بچے ان شاء اللہ اگر ژ تیار گھک تم تیل تم چیز پانچے چیز ونائی بچے تم سن تیل تم پانچوئی مانن پہ تیل تم پانچوئی پہ ایکسپٹ سن ماننے تکلیف مثال سن ماننے استان پرستی تو ات کھڑا کرن کن شی سن ماننے واریہ تم چیز ہم بچے بیان پہ تیل تم ساری چیز مانن بہرحال السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعين ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يُسْلِ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا أَلَا فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها أنا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل دلالة في النار. أما بعد، يقول الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. وقال النبي صلى الله عليه وسلم: من عمل عملا ليس عليه أمرنا فهو رد، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا. اللهم آنس وشتنا في قبورنا، اللهم آتك رقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا ورقاب إخواننا من النار. ربنا لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا من بلائك قبل ذلك. ربنا لا تسلط علينا من لا يرحمنا، يا شافي الأمراض اشف أمراضنا، يا حلال المشكلات حل لكل مشكلاتنا. اللهم اشف مرضانا ومرضى الحاضرين، اللهم اشف مرضانا ومرضى الغائبين، اللهم اشفنا فإنك خير الشافين، اللهم ارحمنا فإنك خير الراحمين، اللهم احفظنا يا حفيظ يا فياض من جميع البلايا والأمراض. اللهم أصلِ شباب المسلمين، اللهم أصلِ النساء المسلمين، اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى، رب ارحمهما كما ربيانا صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. يا إلهي رشت سي
إيمان صون يا إلهي رشت سي إيمان صون زانون شكا سي نفا نقصان سون زانون شكا سي نفا نقصان سون بے طلب چھا ساری نئی رحمت وسان بے طلب چھا ساری نئی رحمت وسان تیوت سرگ چھا آگئے رحمان سون تیوت سرگ چھا آگئے رحمان سون رزقا بے انتہا نعمت دیتا رزقا انتہا نعمت دیتا گچ پت آسن فدا زو جان سون زانون چکھ تی نفا نقصان سون ابتدا سندر سری تعریف تمہیدات بزرگی برتری خالق کائنات حق لاتے دا درود و سلام انگنت درود و رحمت کائنات کے سرحبر عظم مرشد عظم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت اللہ تعالی سن فضل و کرم شامل حال ست مسلمان اللہ تعالی سن جزگار سندر جمع مسلمانو یلی اس نظر شتراون ماہی شابانو کریت چھو روان داوان یت ریتس چوار یہ چیز یم منصوب چھ کرنے یون کینس چیز چھ تیمو اندر یم حدیث مبارکن اندر چھ بیان آمد کرن اور کینس چیز چھ تیم یمن تعویلات کرت یمن ہائی جے کریت الگ الگ مانات مطلب پانی چھو کڑنو یو یمیشن دلیل نا ازروی قرآن تا نا ازروی حدیث چھ لبنو یو بہرحال یست کانو چیز دینس اندر لبنی اچھ وانن اسلامی ٹرمنالجی اندر یو بدا اور یہی چھ واتناون اچھ گمرائی یہ گمرائی چھ جہنم استا واتناون بظاہر چھ باسن اچھ رچ عمل تون میں مثال انسان چھ پڑھن جمعہ نماز اچھ زرکات پڑھنے دفعہ ثوابی کھس ترے رکات پڑھو ات کیا حرج اوس ترے رکات پڑھنس تیلی ثوابی کھچا اگر ترکات پڑھاؤ دیو بجائے کراؤ علاوہ اڑھا
نہ اتھ چھن دلیل دونی رکاتن چھ دلیل بیان کرمت نبی رحمتن صلی اللہ علیہ وسلم اس چھ پارن رکوس اندر سبحان ربی العظیم اس چھ پارن سجدہ اندر سبحان ربی العالی آزن پرہاو رکوس اندر بدل کان سورہ مبارک قرآن مجید سجدہ اندر پڑھاو زیوٹ پام کان سورہ مبارک ثواب کھسان زیادہ کیازِ قرآن مجید پر رکو سے سجدہ سندر دپن نہ یا سا اس نے نمازی نکھ یہ گئی نمازی یت معاملہ سندر بتل نماز سے دہراو دلیل اسے قرآن مجید ہی پجو رکو سندر اسے قرآن مجید ہی پجو حدیث سجدہ سندر نماز کیا گئی بتل نماز کیا آئی چنا سا کرت نہ سو عمل یس عمل بیان اس کرمز محمد عربی صلی اللہ علیہ وسلم بہرحال قرآن مجید چھ چت میں نش کرن مطالبہ قرآن مجید چھ چت میں کرن بیان بوان ہو سو عمل حل ننبئکم بالاخسرین اعمالا سورہ کہف کھلو جو تے جو مدش اس پارن اکثر اچھی آیت اکھت ترے کیا بدم ہونا خبر یمن خسارا سے عمل باوجود حل ننبئکم بالاخسرین اعمالا دلیل کیا اس الذین دل سایہم فی الحیات دنیا یم آس کرمز عملہ ہند امبا یم آسن واریا عمل کرمز جمع نام اعمال سندر یم آسن واریا اعمال کرم دنیا سندر عاملۃ ناصب تسلا نارن حامیہ عمل کرن باوجود نکس ڈیکس نشان ترن باوجود کمرس کھم کرن باوجود آسک جہنم رسید یم گئی بڑ تاون زد یمن کمرس آسک کھم گومت ڈیکس آسک ترمت نشان مگر کین آسک نہ حاصل یہ جامل کر حبا منصورا پروردگار یہ جامل بنائی وڑون گرد پروردگار فی الحیات دنیا وهم یحسبون انہم یحسنون سنا اے احساس اس نیت ایماسن کرن بدعت خراب مگر پنس پانس آس اچھ کرن نیک عمل اچھ واریا عمل کرمز فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کر تمس راہی بسالوں یا راہی بندار کی نظر اترو چشمان مبارک گئی نرم چشمان مبارک کو اوشوسن فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آس یارو تم کیا دلی یارو امس ڈیکس ترمت نشان امس کمرز گومت کھم پنہ عبادت ست مگر امس کہین تسلا نارن حامیہ مگر توت کرس جہنم رسید پروردگار دین تہ تم نجات آمین یا رب العالمین من عمل عملا لیس علی امرنا فهو رد یم عمل کرن ول عمل کر مگر عمل اس نو ثبوت عمل اس نو دلیل از دربار رسول اللہ صلی اللہ علیہ وسلم سا عمل چرد سا عمل کرنول چھ مردود تت عمل چھس نو دلیل تت عمل چھس نو ثواب سا عمل واتنائس جہنم سندر میان یارو اس پز وچھن اس بہ عمل چھس کرن ات عمل چھا ثبوت شیطانس چھ خود خوش گسن بدت کرناو خوش گسن شیطانس کیازی انسان کاری سور انسان کاری غلط انسانن کیو سود انسانن کیو رشوت ام چھ گنا باسن اچھو توب پروردگار غلط کرم پروردگار مے کرما پروردگار زیادتی کرم مے کرما
پروردگار رب بنیوز باغیت سرکش میں کرماف مگر بدت چھو کرنی ثواب زانت اچھن یہ توبہ کرن رب سندر بار رب ناز یہ کد گو میں کر پندویں شعبان رات سے عبادت دوس رود فاق دوس جو تم فاق دوس رود اس روز در میں کرنی کمل میں کچھ توب کرون میں کچھ شبس کرن توب میں چھو شبی میراج کرمت میں چھو شبی معراج اندر راتس مغمن کرمز میں چھ شبی برات اندر راتس عبادت کرمز راتس ودوت کرمز میں کیا توب کروں بچ اس پرومیت میں دیت جزائی خیر پرور دیگا ناز اسکت اچھا لڑائی کنسی اچھا جنگ کنسی اچھا کنسی تن بیر تناز تا زمین تناز البت اچھی ونن اچھی درد ونناون چنا گوسی عمل آسیت کیا خسار آسن عمل ایسید نا گوسک تاونس پگا لاغون عمل کنن بروٹ وچو ات عملی چا ثبوت از دربار رسول اللہ صلی اللہ علیہ یعنی عمل خارن واتنا یہ جاننا مستان میں آنے بایا قرآن مجید ست میں بیان کرن دپن بوز انا انزلناه فی لیلت مبارکہ سورة دخان چایات کرن بیان اشکر یہ قرآن مجید کس مبارک رات سندر نازل القرآن یفسر بعضه بعضا قرآن مجید چاک آیت تک بیس آیت سندر تفسیر کران قرآن تفسیر آیت رحمان تفسیر پانے آیت رحمان کران دپن ان انزلناه فی لیلت القدر میں کر یہ قرآن مجید لیلت القدر سندر نازل مکت کرو پانے تفسیر تو پانے اگو کنش علمان کر تفسیر کنش مفسرن کر تفسیر بیاگو قرآن مجید چھو پانے اک آیتک تفسیر بیس آیت اس نشکران اشو اصول تفسیر کا خصول القرآن یفسر بعضه بعضا گرش تفسیر کرن قرآن مجید پانے بیس آیت اس پرچ تفسیر کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ نچھ لڑائی کنسیتن اتمازن نچھ جگڑا یہ چھو صاف عام فہم زبانی مزن قرآن چھو بیان کرن میں کر یہ نازل کتھرات اندر لیلت بیشی قرآن کرن بیان شہر رمضان اللذی انزل فیہ پت کرن اک کرن ریت بیان کتھرات اندر نچھو شابان لکھت نچھو ماہی رجب لکھت نچھو شوال لکھت بلکہ چھو صاف الفاظن اندر بیان کرت شہر رمضان اللذی انزل فی القرآن میں کر یہ قرآن مجید نازل ماہ رمضان سندر با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت کر دوہتے اوڑے ربن بیان انا اندلناہ فی لیلت القدر میں کر یہ قرآن مجید قدر واجن رات سندر نازل با محمد رسول اللہ صلی اللہ علیہ یہ لیلت القدر کاروئی لیلت القدر کار اچھا ماہی شعبان اچھ پندھائیم رات اچھا بدل کار رات بلکہ چھو پانے قرآن مجید کرن بیان یہ چھو کار یہ چھو ماہی رمضان سندر آخری ایامن اندر آخری راتن اندر راتا یمک سار لکتے حکم کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون پانے یہ چیز کرن بیان یاسگو یس یہ رات چھ یت رات اندر فیصلہ گسن یت رات اندر قرآن نازل گومت یاس چھ شب برات گڑ گو شب گو رات برات گئی کیا بیزاری ہن نعوذ باللہ چھ نہوی گلا یہ ناو چھن صحیح ناو برات کیا گو برات گئی بیزاری بچھ سمیس برات کرن اختیار بچھ سمیس بیزاری کرن اختیار ناو چھن صحیح ناو تی کیا بہرحال بچھس کم علم تو کم عمل بچھس با الفاظ انہوں مانی کرن بیان بہرحال یم چیز ثابت چھو وی عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان رضی اللہ تعالی عنہ دپن
كان يصوم حتى نقول قد صام ويفطر حتى نقول قد أفطر ولم أراه صائما من شهر قد أكثر من صيامه من شعبان كان يصوم شعبان كله كان يصوم شعبان إلا قليلا عائشة رضي الله تعالى عنها قرن بيان رضي الله تعالى عنها تپن ماي شعبان سندرس روز در روزن محمد الرسول الله صلى الله عليه وسلم ان انداز باسان وسن قرن شاید افتیار محمد الرسول الله يعني من مدرن ظاهر سور ايريا پتل افتیار اس قرن يعني من روز اس پھڑراون دہ دہ أرد دو مثال 15 دو پتوز باسن من درن شاید روزي محمد الرسول الله صلى الله عليه وسلم اور اکثر روز اس درن اثريات سندر ماه رمضان پت اگر ساري خود زیاد روز در اس روزن سو اس ماه شعبان سي اندر روزن محمد ون اگر کانسي عادت آسي ايام باز درن يعني تروا تودا پندا اگر کان روز در روزن سو چھ سار نی ریتن روزن اگر سو ات ریت سندر تہ 13 14 15 روز تم سن خاطر چھن قید بیا کو مخصوص روز کان امی دو تہ چھن دلیل ازرو یہ حدیث نہ نہ ات چھن اجازت دتمت نبی کائنات صلی اللہ علیہ وسلم بیس روایت سندر اتن چھس مسلم کتاب الصیام سندر دیم عائشة رضي الله تعالى عنها بيان كرن دبن كان أحب الشهور إلى رسول الله صلى الله عليه وسلم أن يصومه شعبان ثم يصل برمضان ساري خوت محبوب روز درمياس ماه رمضان پت شعبان سندر محمد رسول الله صلى الله عليه يعني شعبان سندر پسند کارن زیاد روز در روز ان کائنات کے امام صلی اللہ علیہ وسلم اسامہ بن زید کرن بیا رضی اللہ تعالی عنہ تبن مچن وشمد شعبان ورے رمضان کو است شعبان ورے بدل کن رات سندر تو اہتمام روزن ہند کرن یت شعبان سندر اہتمام کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم مپروس مے کور بیان عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دلیل تم کور بیان ذالک شهر یغفل الناس عنه بین الرجب وشعبان یا رب یسی ریت شو یشو سو عظمت وول ریت یت اندر لوک شو روزن غفل رجبست رمضانس درمیان رجبست رمضانس درمیان چھ لوک باسن غفل البتن ات یوسی ریت چھ ات اندر چھ توی کائناتک امام روزن روز در امیک اثراتس اندر چھ اعمال گسن رب سن دربار پیش اثراتس اندر چھ اعمال گسن رب سن دربار پیش نسائی اندر حدیث مبارک بیان کرمت نبی رحمتن صلی اللہ علیہ بجد اپن اثرات سندر روز گز زیاد روز در روزن تاکہ مین عامالی مرب سن دربار پیش گسان بگس آسن روز در بگس آسن ات پر تندروار تو بریسوار کر بیان نبی رحمتن صلی اللہ علیہ تفتح الابواب الجنہ يوم الاثنين ويوم الخميس تندروار بریسوار نامی عامال پیش گسن رب سن دربار بجد اپن یل میون نام اعمال گس پیش چندروار برسوار روز در گساس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتریتس اندر چھ مین خواہش میون نام اعمال یل پیش گس روز در گساس کائناتک امام صلی اللہ علیہ مخصوص نو کنی روز کے مخصوص نو کنی شبس کے کنی دوس کے بلکہ کورک سر سے ریتس متعلق بیان اتریتس اندر چھ نام اعمال پیش گسن رب سن دربار یعنی یم چیز ثابت ات رتس اندر اگر زیادہ زیادہ روز در روزو رت کس رتس روزو نو زان روز در نمازو نو اہتمام اخ رات رٹو تو مکلی پتمس وریس گو اڑ سے دپن امدین مائی تمن گھر اڑ سے دپن امدائی دیاد نہ دیاد چھ تیوت چھ تتی کنٹرول کم نہ اوذ بللہ
اگر سا جنت سست سترائی جنت تتی تو شکست پاڑی نظر دین کیا حض تم ساسا یو تما جنت ترائی پتی یور نظر ون اگر اللہ بچین اس کتے رب کرن سارنی مردن جنت سندر جائے ون اگر اللہ بچین جہنم سندر اس تتک داروگ ترانے سا یل گنٹس دبنس گردی نظر اڑچ شما زالن نار زالن نار تھاون لائٹ تھاون چرانگا کارن کیا سا یمین گاراز قبرستانس تھاون شما سانیا لاگ دا پیو تیم اکیس بچن نا دبنس ابا جان اچھ ساری بھی ظلمت قبرن پیٹس اسنے ظلمی پنن مردن پیٹ دبنس تیم کھناز تین دے لائٹ ہم سائن ہی زی اینے منین ہمو ظل اشم زورت آز کن تیم تیم ہمی لائٹ اچھ حالات اچھ پین اس کیا چیز شکارن احد کن شہیدن متعلق شنا سود قرآن مجید آیت مبارکہ گئے اس پر نازل بل احیاء ولکن لا تشعرون یہ کس پر گئے نازل رب تمن تانی واتنا ہوتی اما سچ عرشس آیزان کندیل امنی اندر چھ یندرو ام پر چھ جنت ساندر امن چھ بیان کرن پروردگار کیما ضرورت کیما اکلت کیا ثلاث مرتن تریلت چھ بیان کرن امن پروردگار کمی ما ضرورت ما کیا یلی من بیان باسان چھ ون چھنس ون ورائی چارے یم چھ ربس کرن پروردگار تیل چھ اخ ارمان کیا سا اس گسا واپس دنیا سندر اس لڑا بے فی سبیل اللہ اس گسا واپس مگر رب دپک نہ یہ چھ قانونی قدرت کیا واپس گسن یہ کمن یہ عہد کن شہیدن متعلق واضح بخاری کتاب تفسیر اندر یمن چھ اجازت واپس گھن اگر یہ ضرورت کی مزید کی ضرورت تیو پروردگار مگر تھی دپان اس گھا دنیا اندر واپس بی لڑا با محمد نہ تھی اجازت نہ قانونی قدرت اذان خاطر اذان دمہو اذان اذان دس پانے نبی رحمت صلی اللہ علیہ مشور کرو کیسا کرو اڑیو دوپ مشورس اندر نار زالو کر یت قومس سمجھ کر سمجھ یہ قوم زول زالے یہ نار زالن یم شما زالن یم کندیل زالن یہ نا سوچن اسلام اچھن اسلام ست واٹ اچھن اسلام ست واٹ یہ سوری گمراہی تو بدت یہ رسومات ادب مشورس اندر اس زالو نار نار زالو پت وچن تو یہ نماز دبک نہ یہ یہودن یون طریق مجوسن یون طریق یہ پسند محمد پوگ وایو پوگ نہ یہ سون طریق کار گھنٹی وایو نہ اجر سن مدامر شیطان یہ شیطان سند آل شیطان سند ات معاملس اندر یہ اجازت پت خوابس اندر الفاظ یون اللہ اکبر اللہ اکبر ہم چیز کر پسند محمد مگر یہ قوم تمن چیزن پتہ لوگمت یہ چیز نا پتمہ جمعہ پہ ونو مے سیرت حلبی حوال ضمن کر بیان حالانکہ چھ یہ موضوع کی البتہ مے آئی مجبوری ون سیرت حلبی کرو مے بیان اتھ اندر ہسا لکھت میلادس متعلق تو یہ غلط ون اور ون نفر یہ ہسا کورمت کم تام ترجمہ غلط حالانکہ پان سہ اردوی ترجمہ پڑھان پان سہ عربی ترجمہ پڑھان کی ام سات ون حوال سیرت حلبی سہ اردو پہ سیود پڑھان یہ ہسا امیک ترجمہ بہ ہسا اردو ترجمہ پڑھان یل ون مے اردو ترجمہ پہ یور جواب دت من لکھت میلاد بلت بدلو تم بدلو تم پھر تم ورق دپن نہ یہ عربی مز عبارت کی ون چھ مے ات ستن معاملہ کی ون دپیو تم مے ہسا امام تیمیہ رحمت اللہ علیہ سے چھ لکھمت یم الفاظ پنس کتاب اندر تمہ ہسا چھ ونمت پنہ کتاب اندر امام تیمیہ رحمت اللہ البتہ اگر سہ تمیک عربی پڑھ ون تم چھ اردو پورمت کورمت اور یور تو لکھمت اور یور امام تیمیہ رحمت اللہ علیہ بیان کرن دپن اس یہ کرن چھ محبت اس اندر ام سن محبت چھ اگر امس محبت چھ با محمد و تعظیم بیچ امس تعظیم محبت تعظیم اس اندر چھ یہ کان چیز کرن امس کیا چھ واللہ یس اللہ تعالی چھ یس قد یصبہم امس دی پروردگار امیک ثواب کمیک محبت تو
تعظيمك ثواب ديس پروردگار على هذه المحبة والاجتهاد ات محبت تات اجتهاد اس پر ديس ثواب پروردگار ولا على البدع مگر يسي بدعت چھ کارن يسي بدعت چھ کارن ات بدعت شست ثواب در دربار حضرت الله يعني محبت کس بنیاد اس پر اگر محبت چھوس اگر ات یش ادب تعظیم کرن اتھا سو چھ ثواب ادبس تعظیم است محبت است مگر یس بدعت چھ کرن بدعت چھس تو ثواب کیا چھس تو ثواب تلہ اس کائنات اس اندر سلف گڈنک یم یہ کرن ول بنان محبت ان انداز یہ محبت چھن سلف نش ثابت یعنی صحابت الکبار چھن یہ کرمت یس بدعت یم چھ مناون میلاد کس ناوس پر محبت اس بی تعظیم اس حسد دیا ثواب پروردگار مگر بدعت اس شست ثواب در دربار حضرت اللہ جل شانه و جل ذکره داکوز دپن شاولی ولا محدث دہلی و رحمت اللہ علیہ استمانن تے یمت استمانن شاولی ولا محدث دی مگر یاد تھیزو چاہے امام تیمیہ صوب استن رحمت اللہ علیہ شاولی ولا محدث دہلی و استن رحمت اللہ علیہ امام شافعی استن امام مالک امام احمد ابن حنبل قات امام امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کل قول یوخذ او یرد اس کو پرت کو سن کلام رٹت تے ات اندر چھ اختیار صرف کائنات کے امام صلی اللہ علیہ پتلوک امام تیمیہ رحمت اللہ علیہ استن امام تیمیہ حجت استوچن شاہ ولی اللہ دہلوی رحمت اللہ علیہ حجت محدثو کر تیل واری حدیث تم تی جمع یم کیا اس ضعیف اس یمن کمزور اس تمو کیا کر جمع سیرت سندر جمع واری مگر رٹو سوری کن تیل کیا استراوان اس ایتن مرفو روایت موقوف روایت اس تکرن موقوف روایت مرفو روایت اس تکرن اس کیا موقوف روایت تراوان تو مرفو رٹن یہ حدیث یہ چھنا یہ صحابن متعلق دلیل کیا مضبوط دلائل کا اس مرفوع اس اچھ مرفوع رٹن موقوف تراون منچن سیرت اس کتھ یا باقی نیز کتھ امامان دینن تے محدثن نیز کتھ اس اس ونن حدیث اس متعلق اتھی پر چھ ونن تلیل شام ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ وسلم اس پر فوصل سکارک تلی ونن بچے انشاءاللہ اگر سے تیار گسک تم چھ تل تم چیز پانچ چیز ونن بچے تم سن تل چھ تم پانچ ونن مانن پر تیل چھ تمن پانچ ونی پت اکسپٹ سو چھ ماننے تکلیف مثال سو چھ ماننے استان پرستی تے ات کھڑا کرن کن شے سو چھ ماننے واری تم چیز ام بچ بیان پر چھ تیل تم ساری چیز مان بہرحال اس پازی تی کارن یہ بیان کو ربن تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر اس امی نبر درائی اگر اس امی نبر درائی بلا دلیل کان چیز روٹ بلا دلیل کن مذہب است مسلک اس پت پک تیل چھ خاطر اس گسو گمراہ کیا جی بیان کر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم ترکت فیکم امرائن لن تدلو ما تمسکتم بهما کتاب اللہ و سنتی میانے یارو میانے صحابو می چھ تو اندر زگو بھی چیز ترائمیت زمحکم چیز ترائمیت تمن دون چیزن بن جو تھپ کرن ول ہرگز ہرگز گے سن گمرا تم ز چیز ش کتاب اللہ و سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن دون چیزن بن جو تھپ کرن ول یم ز چیز بن جو ن تراون ول مگر ال از کو سونن دپن نہس اسوت پتوت یی وار یہ کال ہزوت شب برات مناون وار یہ کال وہ تھی کرن وجدنا علیہ آباؤنا تل کیوں اس تمن خطا یم بروٹ اس یہ ونن دبن اس حاز لب پانین بابا اجداد اس حاز لب سری یہ کرن تو اس کیا خطا خود نا نا یل دلیل یہ دلیل پر چھن پت یہ ونن کیا مسا کر تقلید آبائی مساون بکرائی تی یہ میں کرمائی مول ماجے مساون بکرائی تی یہ میں ونمائی سرت حکم خدا حکم پیمبر بزرگ و بسی مئی زی چیز مانی یم تے آئی تمو کر یمن دون چیزن تمو کر یمن دون چیزن تھا مگر آز چھ کانس وانن یہ چھ قرآن و حدیث یہ چھ ات معاملہ سندر صحیح روایتن صحیح سندن دپن نہ حظ میون گو بدل میون مین پیرن مون نی یہ چیز
ونس روايت بيان شيوان كارن شب برسنس دليل پتن تم روايت شن صحيح سندن ثابت تم روايت شن صحيح سندن ثابت كي بيان شيوان كارن امي رأس آسر چو بنو قلب كن تمن تيرن یا ساولن برابر يوان تيندن والن برابر يوان جهنم نش آزاد آسمان دنیا اس پر چو تشریف نیوان پر بردغور یہ چھو پریت رات انن تشریف ذات ذل جلال حضرت اللہ یہ روایت چھو صحیح روایت تلسا کوز گسن پت سہرس کھڑا یہ چھو پریت رات متعلق ذات ذل جلال حضرت اللہ آسمان دنیا اس پر کرن نزول پر بردغور پد دیوان آلو چھاکان گوناغار وكان يميني دربار غنان كارس مغفرت پروردگار چاقا عبدارا بن كارس پرد پروردگار چاقا ضرورت من ضرورت كارس دور پروردگار تم ساد گئی لیت پیٹکن تم ساد گو نو واتون وری اسمز مناو آخراتا تو گو کیا گو مغفرت نچو پردو یا آلو کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانو ہوا جل ذکر ہو یا دوائی چون بیان کرن یو صدحی میں رچ صدح رکس نماز پڑی رات سے مشو حجوک ثواب مقبول حجوک ثواب دیون پر وردگا کنی حدیث سندر سنیم چیز ثابت یو سافترچ یوت باغرائی تو فلان چیز کری فلان چیز کری حلو کری شیرین باغرائی مشو عجر کنی حدیث اس اندر چنی چیز صحبی نا کنی حدیث اس اندر چنی امن چیزن متعلق دلائلی نیارن امچ پان یامس گنن پان یامس بناو بہرحال انسان اس پازی پرتکان عمل کرن بروٹ ین تمس خسار گسی میں گوڑی کر بیان ین پگا پشتائی بکیا عمل گوز آ دلائل آسن یک چیز از دلائل آسن تم چیز شو تم چیز زندگی اندر آنن بہرحال مسلمان گوز آسن حساس مسلمان گوز آسن بس یت پر تاون مولی صبن ون تو واتسا ببن کارنوال نا اگر چی تکورت تل شو چی خسار تلن ضروری آز تام آوس یہ چیز کارن دون کیا جلو شکرن بیان ڈاکٹر زاکر نائک حفظه الله اللہ تعالیٰ کرنس رش دوپن یل گوڑنی تھا یہ ہندوستان ساندر گوڑ گوڑنی چھ بطای ماس کنش چلا ہونج دلیل کیا دیسک امیس گوڑ دیاورتی تو گوڑی تیمیس ماس پائی دیاورتی گوڑی یہ سمیس حیچنا آئی رہت اس دون رہتن وری اس کوتا کار لائگے امیس اب دیاورا ناک دو دوپنے سے میاسا چھ گوڑ کارن امیس دیاورز دوپن گوڑ میس چاکرز گسن دوپن اس اتھیک ہوچو سان آئیتی گیاو اس اختین بین تمل اخت تروڑ بین تلتین جوڑا تیب تلتی دیتنس وہ تو دراؤ دپن ڈاکٹر صاحب دپن تیمی سوز پتا شاید چو گھر چلاونے خطر یمائی چیز زورت لگن تیم نسنو سونگ جی پیٹن تیمی سوز پایی گھر چلاونے خطر کیا چو زورت تیاو چت میں بیان کرن یہ تیس کالس میں مولوی صاحب کھئی تیس کالس چو بچن تی پتا اس بچن کیا لگن فاک لگن تیس کالس اس کالس مولی صاحب کیا یہ ہے سٹیر کرنی ہے بات آزمہ چلی یہ چیز آزمہ چھو یہ چیز گسن من کن شوئی کیا چھو گسن یہ چیز گو واضح یہ نہ سو اسن نہ قرآن سے دہا ثابت نو اسی آزروی حدیث صلی اللہ علیہ وسلم ثابت یہ چھو انسانس یت زندگی اندر یہ لیس یہ چیز تک کرن اس کو تک چھو دنیا سندر دنیای طور تو اتیس واری زیادہ برو دینی طور چھو اس تکتی یہ تنس اناس بابو اس مسلمان طور تیو اس مسلمان بیتی مسلمان نماز پڑھتا نیار مولی صاحب یہ ونت تیشو میں نپان کریو تحقیق یہ چھو تعلیمی دور یہ چھو اتمامر سندر ایڈوکیشن ایکسپلوجن انکن چھو واری زیادہ اگر سو انکن موبائل اس پر تی سرچ کارک انکن دی موبائل تی پور ڈاٹا ممکن ہے کہ موبائل تے پور سند سان کڑی ونکن تے گوگل چکوتا چھ کیا ضعیف کیا چھ اتھ اندر تے صحیح کیا چھ سو چھ کیا دور اس اندر تے شنگ تھی بھی یت پڑ نہ مولوی صاحب اتر چھ میں اگ دبن نہ مولوی صاحب کر گمرا نہ مولوی صاحب مولوی صاحب کے مز ڈال ازن من بک کیسے ہے باغس کرہو دعوا یا باغس ہسا چھ یا ازا سا کرو ٹھجوان ازی
وندس منز كريا كان هي چھا كان يوساز تھجوان كريا باغس كر دعوا نا نا كيز كرن اتن شي بالنگ اتن شيم دان نحز يناز شوبنا اتن مان مولي صوبسن مگر يتن دينج كاتي اتن گو كيا مولي صوب اتن كيز گسك سو گمرا دپك نحز بكورس مولي صوبن بكورس مولي صوبن گمرا من عمل عمل ليس عليه امرنا فهو يتيز لك بنز دلس اور يتيز سمبل يستب عمل كار تات عمل گو ثبوت اسن از دربار رسول الله صلى الله عليه وسلم مسلمان نوجوانو يشو كائنات سندر بيان كرمت نبي رحمت صلى الله عليه وسلم البتن يا چيز است دلائل لب يا چيز است بوزك شدرام صحيح سندن الزبان درفشا محمد الرسول الله صلى الله عليه وسلم تذكر زي پنز دل سندر جاي سبن زي عملا ونوال سبن زي اپنا ونوال تمي انداز يمي انداز بيان كر محمد الرسول الله صلى الله عليه وسلم تي كيا گو تي گو يم ساتن ايس نماز شپارن نماز اندر شو بيان كرمت نبي رحمت صلى الله عليه وسلم كما رأيتموني وصلي نماز پر جي تتحي پر جي پر نماز وشت پرن محمد عربي صلى الله عليه اما يه نماز كائناتك امام صلى الله عليه وسلم كت پر امیك کم چو گوڑنك يم اتمتلق بيان کرن صحابة الكبار رضوان الله تعالى عليهم اجمعين تمي كارن بيان اسكت پر وش نماز پرن كائناتك امام صلى الله عليه پتل تو متراك ان پتن كت پر پر نماز كائناتك امام صلى الله تل مگا سن لڑائي تل مگا سن جگڑ تل مگا سن فتن تل مگا سن فساد مگر شو پان تي از شو پردو لڑائي تو جگڑ لبنی من تاوي يلن تيا پان شای از چیزس پر نظر وش هز حدیث مبارک سندر کرک بیان لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب تم سن سن نماز يمن سورة فاتحة يمن نماز اندر سورة فاتحة ادا کر ام سن نماز گئی ام سن سن نماز یہ کچھ بیان کر محمد عربی صلی اللہ علیہ دبا ناز قرآن مجید چکرن بیان وَإِذَا قُرِيَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تل چو قرآن کرن بیان انما حرم علیکم المیتت والدم ولحم الخنزیر شنو وانا قرآن مجید اپن میشو خود مرد کرمت خود مرد شو میں کرمت حرا میشو کرمت خون تل کیا جس گار مرد تی کھاون تل کیا جس تیری مرد تی حلال اتکر قید حدیث سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ جگر چی جو یعنی پو یا جگر یہ چیز کار کھاون اتھ بچ خون ہوتا سن چیز تو ایت کھاون یہ کم کر حلال یہ کر حلال کائنات کے امام صلی اللہ علیہ یعنی حدیث لگاوت کر یا سچو ام باوجود تے حلال یہ تی قرآن مجیدن بیان کر قرآن ویز رجو خاموش تاتی کر حدیثن بیان لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب یہ حدیث مبارک لبن پتن تی آچھا زوار یوانن دپن تیم کر کبیر گونا نعوذ باللہ یمی علم دو شریف پج کن پور تیم کیا کر کبیر گونا نعوذ باللہ اکسیڈو چھو دعوی چوروی مسلک چھ اکسیڈو چھو اعلان نمگے گیر مقلد مسلک حاصل چھو چوروی ٹھیک مستق حاصل چھو سوروی بیتر یم سنس تقلید کرو تو تم سنس تقلید حقو کریت پت کیا کس نماز امام شافی رحمت اللہ علیہ سن سو چھو قائل الحمد شریف پجکن تم سن نماز کیا کس تین تل چھو غلط تم سن نماز ساری مقلی تم سن نماز مگر دعویٰ چھو سوروی مسلک چھو اے رفل یدین چھو کنے یہ چھو منسو کس چھو کاری تم سن نماز یا سگئی نعوذ باللہ مچ کھلنے اما باقی امام یم کارن ول تہز نماز کیا گو تہز نماز حساس روزیو میانو جوانو حساس روزیو یت چھ یمے داوا کرن مسلک چھ چوروی ٹھیک اور یمے چھ دپن باقی مسلک چھ ٹھیک قولن ونن اخ فالن ونن ایک سائیڈ کرن اخ کلام بی سائیڈ کرن بیا اچھن کسے متعلق اعتراض اچھن کسے امام از دیمن غلط قرار دپن ابو حنیفہ
منز امامن رت امام مولي انور کرن بھائی رحمت اللہ دبن ابو حنیفہ منز امامن رت امام مگر سون مذہب دار حضرت وسلام بھئی فرمان یا عظیم شخص کشیریون مولی انور رحمت اللہ علیہ دبن اخدیث مصطفی رابم اگر گشیم سینسیم لولچ تبر دبن ابو حنیفن کیا عجائب چیز ہو کیا رسول اکرمن پوشید تھو یوش لیکن شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ دبن چور ہتھ ہجری تام اس تو کہاں مسئلہ ژور ہتھ ہجری تانی اس نو حجت اللہ بالغ سندر لیکن دپن ژور ہتھ ہجری تانی اس نو مسلک انسان اس نو نہ حنفی نہ شافی نہ مالکی توتن تانی ساری محمدی توتن تانی ساری مسلمان مسلک ہسا گئی تم پتہ رائج پنن پنن فقہ کرک تم پتہ رائج یہ کس لیکن شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ بہرحال اچھن کانسے متعلق اس دپن ساری امامان دین اس برحق ساری اس رت البتن مانو تی یہ رلن اس قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ یہ ات ستن آس میچ ترٹو تت کرو سوستن کمست امام سن کلام تت کلامس کرو دل سندر جائے تت بناو چشمن ان سرم مگر اس نو رلان آس سچین اس رٹن خطر تیار یہ صاف تو شد سون ات معاملہ سندر اعلان یہ صاف تو شد سون اعتقاد سانہ خطر حجت قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال یم چیز آئیم زمنن یا دور سندر حساس روزن یتک صبح اسی یس بھی رجل مومن و یمسی صبح آس مومن شام آس کافر وجہ کیا سر سنت مبارکس تقار سر ات معاملس اندر طریقہ مبارکس تقار اک سن نماز دی غلط قرار بی سن اعتقاد دی غلط اعتقاد سی صحیح اس قرآن حدیثن اعتقاد بیان باقی اس اعتقاد بیانی کرن سچھو نہ صحیح اعتقاد باقی اس نمازی بیان کرن سچھو نہ صحیح نماز یہ واریہ نماز مارکیٹس یہ واریہ چیز مارکیٹس آمت مگر نماز سوئی نماز اس نماز پر سلو کما رأیتمونی اسلی اس نماز پر کائناتک امام صلی اللہ علیہ وسلم و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین